بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ ناظرین، میں ایں ٹائم ڈاکٹر اسامہ نعیم فزیوتھراپسٹ نال موجود ہاں اور ساریں کنیں وݙا ایج ہے اور میرے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ انہیں چوٹی زیرین وچ ہک کلینک دا افتتاح کیتے۔ میں لوکیشن وی تہاکوں ݙسا ݙینداں اور میں ڈسکرپشن وچ وی ݙسا ݙیساں کہ انہیں دی کلینک کتھاں ہے۔ چوٹی زیرین واٹر فلٹریشن پلانٹ دے سامݨے انہیں دی جو کلینک ہے اور انہیں کنے پچھدے ہیں کہ فزیوتھراپسٹ دا کم کیا ہوندے، اے اصل وچ ہوندی کیا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، کیا حال چال ہے؟ الحمدللہ ٹھیک ہے جناب، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ الحمدللہ۔ پہلے تے سارے ناظرین کوں اپݨا انٹروڈکشن کرواؤ۔ میرا ناں ڈاکٹر اسامہ نعیم ہے۔ میں بیسیکلی تو چوٹی زیرین کولوں بلانگ کرینداں۔ تے جی سی یو فیصل آباد کولوں میں اپݨی ڈگری کمپلیٹ کیتی۔ اوندے بعد کجھ عرصہ ڈی ایچ کیو ڈی جی خان جیڑھا نا اپݨی ہاؤس جاب کمپلیٹ کیتی میں۔ تے اوندے بعد کجھ پرائیویٹ کلینک دے اتے جیڑھا نا کم کیتے میں، تاکہ جیڑھا نا مریضیں کوں بہتر طریقے نال سمجھ سڳاں، انہیں the language تے ایں حوالے نال۔ ٻہوں سارے ڈاکٹر ہن اتھاں، ایم بی بی ایس ہن، ڈینٹسٹ ہن، فزیوتھراپسٹ تساں پہلے ہیوے جیڑھے چوٹی زیرین نے تساں اپݨی کلینک کھولی ہے۔ ساریں کنے پہلے تے سارے ناظرین کوں ݙسو کہ فزیوتھراپی ہوندی کیا ہے؟ جی ہاں، عدنان بھائی، بالکل ایویں ہے۔ فزیوتھراپی دی جیڑھا نا پہلی کلینک ہے چوٹی زیرین دے ایریا دے وچ۔ فزیوتھراپی بیسیکلی ہوندی اے ہے کہ جیندے وچ اگر کوئی وی جیڑھا نا ساݙا مریض ہے، ہوندی کہیں وی وجہ نال کوئی حادثہ پیش ہے، کوئی اونکوں اینجھی بیماری تھئی ہے، جیندے وچ ہوندی کوئی حرکت جیڑھا نا محدود تھی ڳئی ہے۔ حرکت توں مراد اے ہے کہ ہݨ اٹھی ٻہہ نہیں سڳدا پیا، اٹھدی تکلیف ہے یا او ٹر نہیں سڳدے پئے صحیح طریقے، تاں ہوندا کوئی جوڑ which issue آ ڳئے، کوئی مسئلہ تھی ڳئے۔ ساݙا فزیو دا جیڑھا نا کم اے ہے کہ اساں ہوں مریض کوں ٹھیک کر ݙیوں، اوندی حرکت کوں بحال کر ݙیوں۔ بیسیکلی مطلب آکھݨ دا اے ہے کہ او چلݨ پھرݨ دے قابل تھی ونڄے۔ اگر جوڑیں دا مسئلہ ہے، جوڑیں دا درد ہے، او ٻہہ ویسی، او جیڑھا نا چلݨ پھرݨ کولوں بالکل ہی قاصر ہے۔ ساݙا فزیوتھراپی دا مین جیڑھا نا مقصد اے ہوندے کہ مریض دی اساں موومنٹ کوں، مطلب حرکت کوں اساں بحال کر ݙیوں، تاکہ جیندے بعد او اپݨی نارمل زندگی طرف لوٹ آوے۔ اچھا ڈاکٹر صاحب، اساں کافی سارے مریض ݙٹھن جنہیں کوں ہݙی دا مسئلہ ہووے یا مطلب کہ چوٹ لڳ ویندے یا کوئی وی چیز تھی ویندے تے او M B B S doctor کنے ہی ویندن۔ فزیوتھراپسٹ کوں کوئی مطلب ہے کہ حالی تک ایک کانسیپٹ کینی آیا فزیوتھراپسٹ دا۔ تے اے ݙسیسو کہ کیڑھے مریض ہوندن ایندے اچ؟ کیا اوہے مریض ہوندن جنہیں کوں سٹ لڳ ویندے، چوٹ لڳ ویندے، یا مطلب ہے کہ کہیں دا شوگر دا مسئلہ ہوندے، کہیں دا ہݙیاں دا مسئلہ ہوندے، کہیں کوں مطلب ہے کہ ٻہوں سارے، تہاکوں پتہ ہوسی، کیڑھے کیڑھے مریض تساں کنے آندن یا آ سڳدن؟ عدنان بھائی، بالکل تساں جیڑھا نا ایک ٻہوں اچھا سوال کیتے اور ہی شاید انہاں اویئرنیس دی ضرورت ہے۔ ہݨ ساݙے دیہاتی علاقے ہن، اتھاں زیادہ تر جیڑھا نا چوٹی زیرین ملحقہ علاقے ݙیکھو، سارا دیہاتی علاقہ ہے۔ زیادہ تر جیڑھا نا اتھاں مریضیں کوں ایں علم کینی ہوندا کہ میکوں اگر کوئی مسئلہ تھیندا پئے تاں میں کیڑھے ڈاکٹر کولوں ونڄاں۔ ساݙا ایک عام جیہا کنسیپٹ ہے، بخار ہووے، اگر ساکوں جیڑھا نا کوئی ہݙی دا مسئلہ ہے، کوئی وی ساکوں پٹھے دا مسئلہ ہے، اساں ہک ڈاکٹر دو ہی ویسوں۔ کہ بھئی، ایم بی بی ایس کنے؟ بالکل جی، ایم بی بی ایس کولوں کہ بھئی ڈاکٹر ساکوں ہی ٹھیک کرݨے۔ حالانکہ ڈفرنٹ چیزاں ہوندین، مختلف چیزاں ہن۔ اگر تہاکوں جوڑیں دا مسئلہ ہے، ہوندا الگ ڈاکٹر ہے۔ اگر تہاکوں جیڑھا نا کوئی جگر دا مسئلہ ہے، کوئی ٻیا مسئلہ ہے، ہوندا الگ ڈاکٹر ہے۔ نہیں، ساݙا ہک اتھاں عوام the concept ہے بݨیا کھڑے کہ ہکے ڈاکٹر توں ہی ونڄݨے۔ ہݨ عدنان بھائی، اگر تساں اے ݙیکھ گھنو کہ ساݙے کولوں کیڑھا مریض آ سڳدے، ساݙے کولوں او مریض آ سڳدے جیندا کوئی جیڑھا نا مسل دا مسئلہ ہے۔ مسل کوں اگر اساں آکھوں پٹھے دا مسئلہ ہے۔ اوندے بعد ہوندا کوئی جوڑیں دا مسئلہ ہے۔ جوڑیں دا مسئلہ اے ہے کہ اٹھی ٻہہ نہیں سڳدا، اٹھدے بعد وی اونکوں تکلیف تھیندی ہے یا اونکوں کوئی اینجھا جیڑھا نا پراݨے کولوں پراݨا جوڑیں دا درد چلدا پئے، یا اساں جیویں کہ اپݨی زبان دے چک نکل ڳئی ہے، یا جیڑھا نا اساݙا کوئی پیر مڑیا ڳئے، اساں جیکوں آہدے موچ آ ڳئی ہے۔ او ہیں طریقے دا جیڑھا چھوٹے بہوں اے چیزاں ہن، اے ہیندے واسطے فزیوتھراپی توں آوݨ ہی ضروری ہے۔ اساں ہی اونکوں ٹھیک کر سڳدے ہیں۔ گولی بے شک او اگر اونکوں کوئی ڈاکٹر صاحب ݙے وی ݙیندے تے گولی کجھ ٹائم واسطے اوندا درد گھٹ تے کر ݙیندی ہے، لیکن او چیز جیڑھی خراب تھئی کھڑی ہے، جوڑ وچ جیڑھا کوئی مسئلہ آیا کھڑے، پٹھے دا مسئلہ ہے، او اونکوں ٹھیک نہیں کریندی۔ اچھا، اے زیادہ تر، میں تہاݙی ڳالھ ٹکیندا پیاں، زیادہ تر جیڑھے اے مسئلے مسائل ہوندن سارے، مطلب کہ 50 پلس ایج ہووے، انہیں کوں ہی تھیندن، مطلب کہ بزرگ تھی ویندن۔ ݙوجھا اے کہ انہیں دی عادت بݨی کھڑی ہے کہ جتھوں درد تھیا، چلو بھئی ٹیبلٹ کھا چھوڑی تے ٹھیک تھی ڳیا، چلو۔ تے اے ٹیبلٹ وغیرہ کتنا نقصان دہ ہے؟ تے فزیوتھراپی کنے آواں اور ایکسرسائز وغیرہ کرݨ، اے کتنا ٹائم لڳسی پروسیس کہ انہاں دا اے ٹھیک تھی ویسی؟ تے ایندے تساں اے وی ݙسیسو کہ فزیوتھراپی دے کیا فوائد ہن تے ٹیبلٹ دے کیا نقصانات ہن جیڑھے او وقتی طور تے کھا گھندن؟ عدنان بھائی ݙیکھو، اگر کوئی وی تہاکوں کہیں قسم دی چوٹ لڳی ہے، ابتدائی طور تے ایہو ہوندے کہ او جیڑھا نا ڈاکٹر کولوں ویسے۔ اگر زیادہ کوئی گہری چوٹ ہے، ایکسیڈنٹ تھی ڳیا ہے، لت ٻانہہ ترٹ ڳئی ہے، او تے ٹھیک ہے، کیس چلدا پیا اوݙے۔ ہوندے بعد جیڑھے ویلے 2، 3 مہینے تک اونکوں بینڈیج لڳا رہ ویندے، ہوندی اکثر اگر اپݨی سادی زبان وچ آکھوں نا کہ اونکوں پٹی ٻدھی رہ ڳئے 3 مہینے۔ عدنان بھائی، 3 مہینے دے بعد تے جیڑھی اوندی ولا پٹی لاہندی ہے، اوندی ٻانہہ تے چوٹ لڳی ہے، بھاویں لت تے لڳی یا کوئی وی ہڈی دا ہئی جتھاں لڳی ہے، او تے کھڑ ڳیا ولا، جوڑ تے کھڑ ڳیا۔ ہوندا نقصان کیا تھیندے؟ او جیڑھا 3 مہینے واسطے بینڈیج تے لڳ ڳیا، لیکن ہݨ اوندا حرکت بالکل جیڑھا ختم تھی چکی ہے۔ اگر فرض کرو کوئی ٻانہہ ترٹی ہے، ہوندی ایرک وی ڳئی، ہوندا مورچہ وی ڳیا، مونڈھا وی کھڑ ڳیا۔ 3 مہینے بعد مریض ولا ہلا چلا نہیں سڳدا کجھ اپݨی۔ ہونکوں کرݨا اے چاہیدا ہے کہ ڈاکٹر صاحبان کوں وی تھوڑا جیہا جیڑھا نا ہیں شاید طرف آوݨا چاہیدا ہے کہ اگر انہیں 3 مہینے ٹریٹ کر ڳئے تے ہݨ فزیوتھراپسٹ دی واری ہے ہونکوں ٹھیک کرݨ دی۔ اساں اپݨے ڈفرنٹ قسم دا جیڑھا نا موڈیلٹیز ہن ساݙے کول، کجھ مشیناں ہن، تے اپݨے ورزشیں نال اساں اوں چیز کوں ٹھیک کریسوں۔ نہ کوئی اونکوں گولی ٹھیک کر سڳدی ہے، نہ کوئی ٻئی اینجھی کجھ شے اونکوں ٹھیک کرے۔ ساݙا جیڑھا نا صرف اے ہے کہ اساں اکوپمنٹ نال، اپݨے مختلف ورزشیں نال تے او چیز ٹھیک تھیسی۔ جے تک اگر تساں آکھو تے گولی دا جیڑھا نا نقصان کتنا ہے تے فزیوتھراپی دا فائدہ کتنا ہے، اے چیزاں تساں ہیں چیز کولوں تساں بظاہر ݙیکھ سڳدے وے کہ فزیوتھراپی جیڑھا نا ہک تہاکوں بالکل اپݨے مینول طریقے نال ٹھیک کریندی۔ مینول طریقے دا مطلب ہے کہ زور لا کے بالکل ہک جیڑھا نا پیور پریکٹس، ایندے وچ کوئی کہیں قسم دی میڈیکیشن کائنی۔ نیچرل طریقے نال۔ نیچرل طریقے نال، جی ہاں، تساں آکھو بھئی جیڑھا ساݙا ہک اپݨا طریقہ چلدا پئے۔ میڈیکیشن وچ اے تھیندے کہ بار بار او گولی کھاوݨ نال زیادہ ٹائم او، مطلب تساں اگر اونکوں سال کر کے وے، 6 مہینے کر کے، بندہ عادی تھی ویندے۔ آہستہ آہستہ گولی دی تعداد ہی ودھدی ویندی۔ اور ہوندے بعد جیڑھا نا آرام ہی خاص رہندا۔ آرام کیوں نہیں ایندا؟ کیونکہ عدنان بھائی او جیڑھا نا ٹھیک نہیں پئی کریندی ہوندی۔ پین کوں جیڑھا نا کمپریس کریندی پئی ہوندی کجھ ٹائم واسطے، بھئی 8 گھنٹے واسطے، 6 گھنٹے واسطے۔ مسئلہ اتھے اتھے کھڑا ہوندے تھیا۔ اچھا، اگر میں اپݨا آکھاں، میں ٻاہر شہریں، اگر وݙے سٹی ݙیکھو تے او فزیوتھراپسٹ کنے ویندن لوگ، انہیں کنے ٹائم we ہوندے، پیسہ وی ہوندے۔ کیا ساݙے لوگ ایں وجہ کنے نہیں ݙردے کہ یار فزیوتھراپسٹ پیسے زیادہ گھنسی، مطلب ٹائم زیادہ لڳ ویسی، چلو بھئی اگر اساں پین کلر کھا گھندے فوری طور تے آرام آ ویندا، اڳوں ݙٹھا ویسی۔ تے تساں ہک ٹائم we ݙسیسو کہ اگر کوئی چیز دا مسئلہ ہے کہ پین جیڑھی کلر کھاندو، او تہاکوں فوری وقتی آرام تے ݙے ݙیندی ہے، کہ اگر تساں فزیوتھراپی اوندی کریندو، اوندی ایکسرسائز وغیرہ کریندو، تے او کتنا ٹائم ٹیبل لڳسی اوندا؟ عدنان بھائی، بالکل، اے وی تہاݙا ٻہوں اچھا سوال ہے۔ ایندے وچ اے ہے کہ فزیوتھراپی دے ڈفرنٹ کیسز ہوندن۔ کجھ کیس ٻہوں لمبے وی چلدن۔ فرض کرو اگر فالج دا مریض ساݙے کولوں آ ڳئے، ہوندے وچ اے تھیسی کہ اونکوں تقریباً جیڑھا نا ریکوری دے سال ݙیڈھ the time لڳ ویسی، ڈھیر وی لڳ سڳدے، گھٹ وی لڳ سڳدے۔ ڈفرنٹ قسم دے ہوندے، بھئی فالج دا اٹیک کتنا زیادہ ہا، کتنا اوندی مطلب شدت زیادہ ہئی۔ اچھا، اگر اوندے بعد اساں ہک نارمل کیس they آ ونڄوں کہ بھئی کہیں دا کوئی ہتھ دا مسئلہ تھی ڳیا، مورچے دا مسئلہ ہے، او عدنان بھائی تقریباً جیڑھا نا کوئی 8، 6 مہینے دے وچ یا کجھ ہفتے وچ او بہتر تھی ویسی۔ اے کجھ جیڑھا نا کیس تے وی ڈیپینڈ کریندے۔ باقی جے تک اگر تساں گولی دا ݙیکھو، ہوندا ول او جواب ہے کہ او تقریباً کجھ ٹائم واسطے ریلیف ݙیسی، مسئلہ اتھائیں دا اتھائیں کھڑے تھیا۔ اگر کہیں کوں کمر وچ درد ہے، عدنان بھائی، او کوئی وی دنیا دی گولی نہیں ٹھیک کر سڳدی اونکوں۔ جے تک اوندا ہک اساں فزیوتھراپسٹ مینولی طریقے نال اونکوں ٹھیک نہ کریسی، موڈیلٹیز نہ لیسی، مطلب اے ساݙے زور لاوݨ نال یا ساݙے اپݨے طریقہ علاج نال او چیز ونڄ کے اپݨی جاہ تے واپس نہیں ولدی، او تک کجھ وی اونکوں ٹھیک نہیں کر سڳدا۔ کافی سارے اساں ݙیہدے سے ڈاکٹر صاحب، فالج دے مریض ہوندن، اکثر ساݙے بزرگ، خواتین وی اینجھے ہوندن جیڑھے بس فالج ہک دفعہ تھی ویندن تے پچھے او ساری زندگی چارپائی تے گزریندن یا مطلب ہک کمرے اچ ٹرݨ پھرݨ دے قابل نہیں رہ ویندے، یا اے کہ غربت اتنی ہے کہ او علاج افورڈ نہیں کر سڳدے یا کہیں کنے ٹائم کینی۔ تے میں اپݨے ساݙے علاقے جنوبی پنجاب، چوٹی زیرین، داجل، سخی سرور، چوٹی زیرین ڈاکٹر اسامہ نعیم نے اپݨی کلینک اوپن کیتی ہے، اور میں انہیں کوں گزارش کرنا کہ اگر فالج دا مریض یا کوئی پٹھے دا، ڈاکٹر صاحب جیویں ݙسے کہ جیڑھے فزیوتھراپی نال ریلیٹ کریندن کہ ڈاکٹر صاحب تہاݙی خدمت واسطے اتھیں کلینک لائن ہے۔ تے باقی ڈاکٹر صاحب کوں اے پچھسوں کہ چوٹی زیرین اچ ہی انہیں کیوں کلینک لئی ہے، حالانکہ اتھاں مطلب کہ لوگوں کوں اتنا فزیوتھراپسٹ کینی ویندے ٻاہر، وݙے سٹی اچ پیسے وی ہے، سارا کجھ وی ہے، جاب وی ہے۔ تساں اتھاں ڈاکٹر صاحب کیوں کلینک کھولی اپݨی؟ عدنان بھئی، اے تاں ٻہوں جیڑھا نا تساں دل دے قریب کوسچن کر گھدے ہک۔ چھوٹی زہرین اچ پہلے فزیوتھراپی، تساں فزیوتھراپسٹ ہیوے جیڑھے تساں کلینک لئیے، کیونکہ 5 سال ڈگری کرݨ دے بعد ہر بندہ چاہندے کہ یار میں وݙے شہر اچ سیٹل تھیواں، اچھی جاب ہووے۔ ہݨ تساں مطلب ہے کہ اتھاں میں تہاݙے نال کانٹیکٹ وی کیتے کہ کلینک تساں نویں نویں سٹارٹ کیتے، ہک رسک چاتے وے۔ تساں لوکیں کوں شعور ݙیوݨ واسطے ویڈیو وی ہک مطلب کہ اساں شوٹ کریندے پئے۔ تے تساں ݙساؤ جذبات کہ تساں اتھاں چوٹی زہرین اچ کلینک کیوں اوپن کیتی ہے؟ عدنان بھائی، ایندا ایویں آ کہ آبائی طور تے اتھوں دے ہیسے، چوٹی زہرین کولوں پڑھے وی اتھائیں ہیں، سکولنگ وی اتھائیں کیتی ہے۔ اوندے بعد جیڑھا نا ہک جیڑھا نا دل کوں اے آ کہ اگر ساکوں ساݙے شہر یا علاقے یا وسیب یا وطن ساکوں ہک مقام تے ونڄ کے کھڑا کر ݙے کہ اڄ اساں ڈاکٹر بݨ ڳئے ہیں، کجھ اساں مرتبے تے آ ڳیوں۔ جیڑھا نا ہک او ہا کہ دل اچ جیڑھا نا کہ بھئی جیڑھے میݙے علاقے دے لوگ ہن، اتھاں کافی سارا پیشنٹ ہے۔ اگر اساں ݙیکھوں چا نا کہ اتھاں کیا ہے، کافی سارا پیشنٹ ہے اتھاں۔ میں جیڑھا ہسپتال کم کریندا میں، کافی سارا پیشنٹ بڑا دور دور کولوں آندا ہا۔ تے میکوں ہک تکلیف تھی۔ تساں جیڑھے ہاسپٹل کم کریندا وے، اتھوں جنوبی پنجاب دے پیشنٹ آندے؟ بالکل، جی ہاں، جی ہاں۔ ساݙا اگر تساں ݙیکھ درخواست جمال خان کولوں، چوٹی بالا کولوں، ہوندے کولوں وی پروں دے پیشنٹ آندے ہن۔ مطلب ہے اتھاں اتنا مطلب ہے پچھوں دے علاقے ہن کہ رستے کائنی، لیکن پیشنٹ کوں جیڑھا مجبوری ہوندی اتھاں وی آندا ہا۔ میں اے چیز ݙیہدا ہم کہ یار اگر اے شودے دھکے کھا تے ݙو بندے ٻئے نال رلا کے ٹائم ضائع کریندن، اپݨا انہیں دا پیسہ لڳدا پئے، انرجی ویسٹ تھیندی پئی ہے، شودے گرمی چ آندے پئن، سردی چ آندے پئن۔ اگر ہنیں کوں ایہا فیسلٹی میں جیڑھا نا اپݨا ہنیں دے شہر دے وچ ہی ݙے ݙیواں تے او زیادہ بہتر نہیں، بنسبت اے کہ میں ونڄ کے کوئی ملتان ونڄاں، لاہور ونڄ کھولاں کلینک یا ٻاہر نکلیا ونڄاں۔ بیسیکلی مقصد اے ہے کہ علاقے میکوں کجھ ݙتے، ریٹرن we کراں میں کجھ اونکوں۔ بیسیکلی پچھوں جیڑھا نا ہک جذبہ ایہو ہے، کجھ علاقے دے لوگوں دی خدمت تھیوے، کجھ آپ کوں تسلی وی ہووے کہ یار علاقے میݙے واسطے میکوں کجھ بݨائے سی، کیتے سی نا، میں ریٹرن کراں اونکوں ول کجھ نہ کجھ۔ ڈاکٹر صاحب، تساں ماشاءاللہ نوجوان ہیوے، ساݙے علاقہ تہاکوں پتہ ہے، غریب علاقہ ہے، تے کوئی کافی سارے لوگ ہوندے ہن جیڑھے افورڈ نہیں کر سکدے، مطلب بڑا علاج نہیں افورڈ کر سکدے، دور نہیں ونڄ سکدے، ایں وجہ کنے پچھوں او شودے گھر ہی رہ ویندے ہن۔ تساں ٻیا کیا سہولیات ݙے سکدو، انہاں کوں کیا فائدہ ݙے سکدو؟ جی عدنان بھائی، ہیندے وچ اساں اے کریندے ہیں کہ اگر فرض کرو کوئی مریض ہے، مہنگا علاج نہیں افورڈ کر سکدا، کہ بھئی او نہیں ونڄ سکدا ٻاہر، ہوندے واسطے ساݙے کلینک دی طرفوں یا میری طرفوں کوشش ہے، فیسلٹی اے ہے کہ اساں نا اونکوں گھر ونڄ کے وی علاج کر سکدے ہیں اساں۔ اوندا مطلب ہے کہ اگر او اٹھݨ کولوں قاصر ہے، بیڈ رڈن پیشنٹ ہے، نہیں اٹھی سکدا یا کوئی گھن آوݨ والا کائنی، تے مستحق وی ہے ولا، تے اساں اتنا کر سکدے ہیں کہ اپݨے کلینک وچوں جیڑھا نا اساں ونڄ کے اتھاں ہی خود اوندا علاج کر کے آ سکدے، بھئی گھر ونڄ تے اونکوں فزیوتھراپی دی سہولت اساں پرووائیڈ کر سکدے ہیں۔ ناظرین، تساں گفتگو سݨی ہے نوجوان ڈاکٹر اسامہ نعیم فزیوتھراپسٹ دی، اور بڑا اچھا لڳے انہیں چوٹی زہرین دے اپݨی کلینک دا افتتاح کیتے اپݨے علاقے دے لوگوں دی خدمت واسطے، اور فیصل آباد وچوں انہیں ڈگری کیتی ہے۔ اور انہاں دا آکھݨ ایہو ہے کہ ملتان، فیصل آباد، لاہور، وݙے وݙے شہریں اچ کوئی پیشنٹ ہووے، پیشنٹ تے لازمی صاف ظاہر ہے گھر والے گھن ہی ویندن۔ اتنا سفر کرݨے دے بجائے میں اے سوچے کہ اپݨے علاقے اچ کیوں نہ کلینک ہک اوپن کیتی ونڄے۔ میں ہک گزارش کریساں کہ ساݙے علاقے دے جتنے وی بزرگ، خواتین، مرد، کافی سارے شوگر دے مریض ہوندن، کافی سارے پٹھیں دے، ہݙیاں دے مریض ہوندن، تے ڈاکٹر صاحب دا میں نمبر وی ویڈیو اچ ایڈ کریساں، اور انہیں دے اسپیشل جیڑھا انہیں دا اپݨا نمبر ہے، تساں انہیں کوں فون کر تے تساں اپݨی حقیقت ݙسا سکدو۔ تے باقی ڈاکٹر صاحب اے وی آہدن کہ اگر کوئی مریض نہیں آ سکدا، کوئی مسئلے مسائل ہن اور انہیں دے جیڑھے اکوپمنٹ وغیرہ ہن، او چا تے ڈاکٹر صاحب آپ وی ویسن۔ ڈاکٹر صاحب، فیس تہاݙی کتنی ہے؟ فیس جیڑھا نا، عدنان بھائی، ٻہوں گھٹ رکھی ہوئی ہے علاقے دے نسبت نال۔ وݙے شہریں میں تے کافی زیادہ ہوندی، مطلب 1500، 2000 کولوں شروع تھیندی ہے۔ تے علاقے دے لوگیں دی ہیندی وجہ کولوں تے ہک علاقے کوں ݙیکھ تے نا کہ ساݙا پسماندہ علاقہ ہے، تہاکوں پتہ ہے ہر بندہ اتھاں مزدور ہے، روزی والا ہے۔ تے فیس دا عدنان بھائی پر سیشن دی نا 500 رکھی ہوئی ہے۔ اچھا، میں آخری کویسچن بھل ڳیا، جیڑھا میں ٹیبلٹ وغیرہ یا میڈیسن دا کیتے۔ ڈاکٹر صاحب، جیڑھا اگر تساں کنے کوئی مریض آندے کہ تساں وی انہیں کوں میڈیسن ورقے بھر ݙیسو میڈیسن دے، یا ایکسرسائز دے تے انہیں کوں ٹھیک کریسو؟ عدنان بھائی، اساں جیڑھا نا ساݙی فیلڈ دی مطلب وجہ ایہا ہے بݨݨ دی، یا اے جیڑھی فیلڈ ہے نا، ایندا مقصد ایہو ہے کہ میڈیسن گھٹ کولوں گھٹ، گھٹ کولوں گھٹ یوز کیتی ونڄے۔ سائیڈ افیکٹ ٻہوں زیادہ ہن۔ جیڑھا نا پیشنٹ میڈیسن دے گھٹ کولوں گھٹ ریلائی کرے، او جیڑھا نا ہک نیچرل طریقے تے آوے، جیندے وچ ساݙی ورزش آ ویندی ہے، مریض دی اپݨی حرکت ہے، ساݙا کوئی جیڑھا نا مشیناں تھی ڳیاں۔ مطلب میڈیسن یا ہے یا کوئی انجیکشن ہے، کوئی ایں طریقے دی تھراپی گھٹ کولوں گھٹ یوز تھیوے۔ ہاں، اگر کوئی ہوندا اینجھا کوئی اینٹی بیکٹیریل دا یا ایں طریقے دا کوئی اینٹی بائیوٹک یوز کرݨی ہے یا کوئی ایں وائرل انفیکشن ہے، ول تے چلو ٹھیک ہے، او چلدی میڈیکیشن۔ اگر انہیں جیڑھے اے تھوڑے بنیادی مسئلے ہن جوڑیں دے، پٹھیں دے، بھئی او میڈیسن کولوں ہٹ کے جیڑھا نا ہک ایں طرف آوے، فزیوتھراپی دی طرف۔ تے ورقے بالکل کینسے بھریندے، اساں کوشش کریندے ہیں کہ ایویں ہی مریض کوں جیڑھا نا مشین نال تے اپݨے جیڑھا نا ورثے دی ٹیکنیکس نال اونکوں ٹھیک کر ݙیوں اساں۔ ناظرین، تساں گفتگو سݨی ہے۔ امید کردا میں تہاکوں اے ویڈیو پسند ہوسی، اور تہاݙا کوئی وی مسئلہ اگر ایں ڈاکٹر صاحب تک ہوسی تے انشاءاللہ او حل تھی ویسی۔ باقی اپݨے ہوسٹ عدنان جم کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔